اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا وڏيرو بالاچ خان هاڻي ملهار کي ختم ڪرائي ڇڏيندو ڇا وڏيرو بالاچ خان ملهار جي گهر مٿان پوليس جي ريڊ ڪرائيندو ڇا جيڪو آهي سو شيردل ۽ ملهار گڏجي وڏيري بالاچ خان جو تم ڪم تمام ڪري ڇڏيندا ڇا جيڪو آهي سو مٺل پنهنجي ڌيء جو سڱ جيڪو آهي سو هاڻي ملهار کي ڏئي ڇڏيندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن ايندڙ هر نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقت نه پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف. دوستو مهرباني ڪري مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ضرور ڪندا ڇو جو سبسڪرائب ڪرڻ سان اوهان جو ڪو بيلنس ڪون ٿو ڪري بهرحال اسان جي ڪافي حوصلا افزائي وڌندي آهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف. جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ اوهان کي ڏسڻ وٽان ملندو ته ڪمينو وڏيرو بالاچ خان صوبيدار مٿان تمام گهڻو زور رکندو ۽ هن کي چوندو جلد از جلد هاڻي جيڪو آهي تون ملهار کي جيڪو آهي گرفتار ڪري ان کي لاڪ ۾ وجهه ان جي گهر مٿان تڙائي چڙهائي ڪر جيئن ته توهان کي ڏسڻ وٽان ملندو ته ملهار جيڪو آهي سو هاڻي صوبيدار خان صوبيدار صاحب کي چوندو جيڪڏهن تو منهنجي گهر مٿان آئنده چڙهائي ڪئي يا جيڪو آهي غلط ڪوشش ڪئي ته مان اهو وساري سگهن وساري ڇڏيندس جيڪو تون قانون آهين مان قانون جا سڀ اوري ڇڏيندم ڇو جو تون هڪ جيڪو آهي صوبيدار آهين قانون جو ماڻهو آهين سرڪاري ماڻهو آهين نه ڪنهن وڏيري بالاچ خان جو بهرحال توهان کي ڏسڻ وٽان ملندو ته ڪمينو جيڪو آهي صوبيدار آهي هو چوندو ته مان وڏيري بالاچ خان جو ماڻهو آهيان نه ڪي جيڪو آهي سو قانون جو ماڻهو آهيان هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته شيردل ملهار ۽ جيڪو آهي سو گلاب وارا سڀ گڏجي جيڪو آهي سو هاڻي تمام جلد جيڪو آهي سو وڏيري بالاچ خان جي مٿان وڏيري بالاچ جي ڳوٺ مٿان چڙهائي ڪندا ۽ ان ۾ جيڪو آهي سو منٺار کي به ختم ڪندا ۽ ان کان پوء پلس جيڪو آهي سو وڏيري بالاچ خان کي ختم ڪندا ۽ توهان کي ٻڌائيندا هلون ته جيئن وڏيري بالاچ خان کي ختم ڪندا ۽ هن ڊرامي کي ان تي جيڪو آهي سو بائنڊ اپ ڪيو ويندو ۽ هن ڊرامي جا اهي لاسٽ ايپيسوڊس هوندا هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته مٺل به جيڪو آهي سو جيڪو آهي ملهار کي اجازت ڏئي چئيندو پنهنجي ڌيء يعني رابيل سان شادي ڪرڻ لاء ان ۾ توهان کي ٻڌائيندا هلون ته رابيل تمام گهڻو خوش ٿيندي ۽ جيڪو آهي سو ملهار کي چوندي ته مان هاڻي تنهنجي امانت آهيان جڏهن وڻي جيڪو آهي تون مون سان شادي ڪري سگهين ٿو ۽ مون کي وٺي وڃي ٿو ڇو جو مون کي توکان جڏهن اهي ڳالهيون مان ٻڌيون آهن بابا توسان ها ڪئي آهي ته منهنجي زندگي ڄڻ منهنجي زندگي ۾ بهار اچي وئي آهي ۽ مون کي تمام گهڻي خوشي آهي. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا. ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani Allah Hafiz.